اميدون ته ترنديون رهنديون آهن، ٻيڙيون ٻڏي وينديون آهن، ڪجهه گهر سلامت رهجي ويندا آهن، جڏهن به آنڌيون اينديون آهن. بچائي ڇڏيندي آهي جيڪي هر طوفان کان، ان کي آش چوندا آهن. ڏاڍو پڪو ڌاڳو ٿيندو آهي، جنهن کي وشواس چوندا آهن. جيڪي ماڻهو وقت کي وڃائي ڇڏيندا آهن، اهي ماڻهو ڏاڍو پڇتائيندا آهن. دنيا جا ٻه ٻوٽا اهڙا آهن، جيڪي ڪڏهن ڪونه مرجهائيندا آهن ۽ جيڪر مرجهائي وڃن ته انهن جو ڪو علاج ئي ڪونهي ڪو. پهريون نسوارٿ پريم ۽ ٻيون اٽوٽ وشواس. ان ڪري ڪڏهن به ڪنهن جي ڀروسي ۽ وشواس کي ٽٽڻ نه ڏجي. وڏپڻ اهو گڻ آهي، جيڪو پد سان نه سنسڪارن سان ملندو آهي. پراين کي پنهنجو ٺاهي رکڻ اوترو ئي ڏکيو آهي، جيترو پنهنجن کي پنهنجو ٺاهي رکڻ.